لوکاں نی سپورٹ جا رہی ہے ڈیم نا وزٹ کرنے واسطے۔ ایک سوئمنگ پول ہے، اے چیک کرنے سو، چھوٹے آرا ویو ہے۔ کرسیاں وغیرہ لگیاں ہن، خاص طور پر جیہڑے اے خوبصورت جے پھلاں نے بوٹے وغیرہ لگے ہن۔ السلام علیکم ویورز، امید کرنے آں سارے دوست بھین بھرا ٹھیک ہوسو تے خوش باش ہوسو۔ اللہ نے فضل کرم نال شروع کرنے آں اج نا ولاگ۔ تساں تکنے پے اپنا فیملی یوٹیوب چینل کشمیر پیراڈائز بیوٹی۔ اج تساں بھیناں بھراواں واسطے ایک نویں ویڈیو نال حاضر ہوئے آں۔ تے نویں ویڈیو منگلا آلی سائیڈ، MGH پاکستان، ایک ادھر سوسائٹی بنتی ہے، جیہڑی مشرف صاحب نے دور وچ بنتی سی۔ اس تو علاوہ ڈیم نے کنارے ایک بوٹنگ کلب ہے، اس نا وزٹ کرساں۔ اساں اس مین روڈ پر انٹر ہوئے آں، کیونکہ ایک بیریئر لگیا سی، اساں اے سی کہ کیا پتہ اتھوں انٹر ہون دیسن یا نہیں، تاں اساں درمیان جان کے ویڈیو نا انٹرو کرنے پے آں۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت سوسائٹی بنتی ہے، جیہڑی مشرف صاحب نے دور بنتی سی، بہت ہی خوبصورت اتھا گھر ہن۔ تے اساں ویڈیو وغیرہ تکیاں پہلے، تے لیکن اج چل کے اساں بھیناں بھراواں کی وی اس سوسائٹی نا وزٹ کراساں۔ تے مین روڈ وی جیہڑی جانی پئی ہے، اس نے سائیڈاں پر بہت ہی خوبصورت بوٹے وغیرہ لگے ہن۔ تے اچھا پارکنگ نا سسٹم ہے۔ تے اس تو علاوہ اتھا چھوٹا جہا پارک وی ہے۔ تے جیہڑا بوٹنگ کلب ہے بن، اس نا وزٹ کراساں۔ باقی ہن چلنے آں، نال تساں روڈ نے نظارے کرانے آں، تے نال جیہڑا سوسائٹی اگے اس نا وزٹ کرانے آں۔ ہاں جی ویورز، اے چیک کرنے سو اساں ہن جا رہے آں۔ ماشاءاللہ کتنی خوبصورت انہاں روڈ بنائی ہے۔ روڈ نے کنارے اس طرح نے خوبصورت انہاں جانور وغیرہ تے خوبصورت پودے وغیرہ لائے، ٹیٹو وغیرہ۔ اے چیک کرنے سو۔ ماشاءاللہ روڈ جیہڑی بنائی ہے، کارپیٹ روڈ بنائی ہے، بہت ہی خوبصورت۔ تے چھوٹی چھوٹی بارش وی لگی ہے۔ تے موسم تھوڑا جہا جھڑ وغیرہ پے ہے، تھوڑا صاف کلیئر ہونا تے ہور اچھا سین بنے۔ سوسائٹی آلی سائیڈ جلے آئے آں، اتھا ایک تکیا چھوٹا جہا پارک۔ اس سوسائٹی نا ایک اپنا چھوٹا بچیاں واسطے پارک بنایا نے۔ اتھا مختلف جانور لائے نے، اتھا تکنے سو ڈائنوسار، ٹھیک ہے، اس سائیڈ پر تکنے سو زیبرے، اور چھوٹا ہاتھی، اس سائیڈ تے ہرناں وغیرہ ہن۔ مطلب چھوٹی چھوٹی چیزاں اتھا اس پارک نے اندر لائیاں نے خوبصورتی واسطے۔ تے اے سوسائٹی بنائی گئی سی اس ٹائم مشرف صاحب نے دور وچ۔ تے اتھے بچیاں واسطے جیہڑا نا پارک بنایا ہے چھوٹا جہا، بہنے خوبصورت جگہ ہے، خوبصورت لوکیشن پر۔ اے چیک کرنے سو ماشاءاللہ، اے چیک کرنے ہو گئے۔ اس سائیڈ پر اساں اگے چلساں، اس سوسائٹی نے کسے ٹاپ جگہ پر سوسائٹی نے اس نا وزٹ کراساں، انہاں مکاناں وغیرہ نا۔ تے اس تو بعد تساں جیہڑا اس سائیڈ پر منگلا واٹر ریزارٹ ہے، او وی چیک کرانے آں۔ ہاں جی ویورز، اے چیک کرنے سو، اے دو بندے تکو بہہ کے اتھے پڑھنے پے۔ اساں سمجھیا کوئی آرمی آلے بیٹھے۔ اے بارشاں وچ وی اتھی بہنے تے دھپے وی اتھی بہنے۔ اے چیک کرنے سو، خوبصورت لوکیشن پر انہاں سکیچ بنا کے رکھیا ہے۔ اس سائیڈ پر منگلا ڈیم وچ نظر آنے پیا سی پانی۔ اس سائیڈ بڑے خوبصورت بنگلے لوکاں بنائے نے۔ تے اے جا رہیا ہے منگلا واٹر ریزارٹ آلی سائیڈ روڈ۔ اگے چلنے آں، تساں وزٹ کرانے آں۔ پہلے کسے خاص چیز جگہ پر کھلنے آں، جتھوں اے پوری سوسائٹی نظر آنی ہوے۔ تے اس نا تساں وزٹ کرانے آں۔ ماشاءاللہ بہت ہی مزے نی جگہ ہے۔ تے اگے چل کے اساں وزٹ کرانے آں۔ ہاں جی ویورز، فائنلی اس وزٹنگ پوائنٹ پر اساں آ گئے آں۔ اگے بوٹنگ کلب ہے، اس نا ویو وی کراں گے۔ اس تو پہلے تساں کی جیہڑی مشرف صاحب نے دور وچ جیہڑی سوسائٹی بنتی سی، اس نا وزٹ کرانے آں۔ اے چیک کرنے سو ماشاءاللہ بہت ہی خوبصورت سوسائٹی بنتی ہے۔ رستے نا ویو تساں چیک کیتا ہوسی کہ روڈ جیہڑی ہے کارپیٹ روڈ، تے جی روڈاں سائیڈ پر خوبصورت بوٹے لگے ن، سرسبزہ ہے، گرینری ہے، کتنا ویو سی۔ تے اگے جلے اساں آئے آں اس ٹاپ ویو پوائنٹ پر آنے نا مقصد اے سی اتھوں اے ساری سوسائٹی نے جڑے مکان ہن، او نظر آنے پے۔ تے اس جگہ تو اگر بندہ ویو تکے تاں ایہہ پتہ لگنا ہے کہ کوئی بیرون ملک نی کنٹری ہے، انگلینڈ، کینیڈا، مطلب اس طرح کوئی ایریا ہے۔ لیکن اے میرپور منگلا ڈیم نے ایریا چ جڑی ادھر مشرف صاحب نے دور وچ سوسائٹی بنتی سی، اے او ایریا ہے۔ تے اس سائیڈ پر منگلا ڈیم نا پانی وی تساں نال تکنے پے سو نزدیک آئی ہے۔ تے اس سائیڈ پر اگے جڑی روڈ جانی پئی ادھر بوٹنگ کلب ہے، ادھر وی چلنے آں، اس نے وی وزٹ کرانے آں۔ باقی چیک کرنے سو ماشاءاللہ اتھے جنہاں جنہاں لوکاں پلاٹ ہندے، انہاں مکان وغیرہ بنائے نے اپنے، کچھ تے لوک اتھے وسنے پے ن، کچھ اسے طرح ہالے توڑی ادھا چ کم ٹکے آ۔ بہت سارے مکان تساں تکے نا اساں کہ ہالے توڑی اس زیر تعمیر ہن۔ اس سائیڈ پر آیا، اس سائیڈ پر ایک سوئمنگ پول ہے۔ اے چیک کرنے سو، چھوٹا بچیاں والا محل سوئمنگ پول ہے۔ اتنی گہرائی کونی، تقریباً 2-3 فٹ گہرائی ہے۔ سوئمنگ پول ہے لیکن فی الحال بند ہے، کیونکہ گرمی تے کوئی نہیں، اج پانی بھی کوئی نہیں تازہ بھریا نے۔ اس پر بہنے والا سسٹم ہے، ٹھیک ہے۔ اے چیک کرنے سو، تقریباً 3 فٹ اس نی ہائٹ ہے، اور اندازے نال آکھنے میں 3 یا 4 فٹ ہوسی۔ اے چیک کرنے سو۔ ہاں جی ویورز، فائنلی اساں اتھا پہنچ آئے ہاں تے تساں کی چیک کرانے ہاں۔ اس سائیڈ پر ہوٹل وغیرہ، ڈرون شاٹ وغیرہ بنا کے اساں تکے۔ اس سائیڈ پر چیک کرنے تھلے ریسٹورنٹ ہے، ٹھیک ہے۔ ڈیم نے نال بالکل خوبصورت ویو ہے، چیک کرانے ماشاءاللہ۔ اس سائیڈ پر بوٹنگ کلب ہے نیچے، وہ بھی وزٹ کرانے ہاں۔ پہلے ایک سائیڈ پر شروع کرنے ہاں، پھر دسنے اس سائیڈ پر چھوٹا جہا پارک وغیرہ ہے، اے چیک کرنے سو۔ تے فیملیاں وغیرہ بچیاں نال آئے نے ادھر پھرنے واسطے۔ اس سائیڈ چیک کرنے سو ماشاءاللہ، اس ہوٹل نا جڑا ڈیم والی سائیڈ ویو ہے، بہت ہی پیارا ویو ہے۔ کرسیاں وغیرہ لگیاں، خاص طور پر جڑے اے خوبصورت جے پھلاں نے بوٹے وغیرہ لگے، اس تکنے سو سب اکے جے۔ باقی اے چیک کرنے سو اس سائیڈ پر بہت پیاری سیٹنگ ہے۔ اس سائیڈ پر یہ ہوٹل ہے، اے چیک کرنے سو۔ اس نے بھی ڈرون شاٹ بناواں گے اساں، تساں دساں گے۔ تے اے چیک کرنے ہو گے ماشاءاللہ بہت ہی خوبصورت مزے نی جگہ ہے ویو والی، ٹھیک ہے۔ اے چیک کرنے سو کتنے پیارے پھلاں نے بوٹے لگے نے اتھے۔ اس سائیڈ پر ڈیم نا ویو۔ اے چیک کرنے سو ماشاءاللہ۔ چھوٹا جہا نیچے پارک ہے۔ باقی سائیڈ پر کافی سیٹنگ نا انہاں کھلا جہا انتظام کیتے ہے۔ اے چیک کرنے ہو گے۔ بہت ہی مزے نی، بہت ہی خوبصورت ویو والی جگہ ہے۔ فیملی نال اتھا آنے گا ایزیلی تساں کھانا شانا کھا سکنے ہو، وزٹ کر سکنے ہو، بچیاں کی اتھے پھیرنے واسطے نگاہ آ سکنے ہو۔ باقی ابراہیم بھائی، کیسی جگہ ہے؟ مزے نی ہے؟ گڈ ہو گیا، فیملی واسطے بیسٹ جگہ میں آنا۔ دل خوش ہویا کونی؟ خاص کر تساں ایک باری اج تو کچھ ٹائم پہلے آنے سو جی پاپے ایک ویڈیو تکی ہے۔ بالکل جی، ویڈیو تکی سی، لیکن ماڑی تو خواہش سی جگہ نی، لیکن جلے اساں تو پتہ گھروں تو سوچ کے نہ ساں اس جگہ نا۔ اچھا۔ آئے کسے ہور جگہ ساں، لیکن اے کہ اتھے ویڈیو تکی سی ابراہیم بھائی، تے آنے ساں اتھے جلساں، لیکن اے پتہ کون سی کیڑی جگہ ہے، لیکن اج اتھے آ ہی گئے ہاں۔ ماشاءاللہ۔ بہت ہی مزے نی جگہ، خاص کر فیملی واسطے، خاص کر سارے انگلینڈی بھیناں بھرا انہاں واسطے۔ تقریباً تساں بہت زیادہ بھی پونا گھنٹہ لگسی میرپور تو اتھا آؤ، بڑی مزے نی جگہ ہے۔ باقی اے چیک کرنے سو۔ ہوٹل وغیرہ بھی ہے۔ اس سائیڈ پر فیملیاں وغیرہ آئی ہیں وزٹ کرنے واسطے۔ اے چیک کرنے سو، سیٹنگ نا بہت ہی اچھا سسٹم ہے، بالکل ڈیم نے کنارے۔ ٹھیک ہے، اس نے بھی ڈرون شاٹ بنانے ہیں۔ تو مزید تساں اگے چلنے ہیں، اگے چل کے وزٹ کرانے ہیں۔ جیڑی جیڑی چیز ہے، اے چیک کرنے سو ماشاءاللہ سارے پھل اک جے ن، کتنے خوبصورت لگنے پے۔ باقی اگے چلنے آں، اس سائیڈ پر تساں کی نال نال وزٹ کرانے آں۔ اس سائیڈ پر چیک کرنے سو ماشاءاللہ اے پارک ہے۔ مزید اے اگے چلنے آں، اس سائیڈ پر اگے ریسٹورنٹ ہے۔ سٹنگ نی بہنے نی بہت ہی خوبصورت جگہ بنائی ہے نا۔ اتھے کافی تعداد وچ عوام اتھے پھرنے واسطے بھی آئی ہے۔ اے چیک کرنے سو ماشاءاللہ کتنی خوبصورت جگہ ہے۔ ہاں جی ویورز، باقی اے آ کہ فیملی واسطے، بچیاں واسطے بہت اچھی جگہ ہے گھومنے پھرنے نی، بالکل ڈیم نے کنارے۔ ہن تاں اچھا ویو ہے کیونکہ ڈیم فل ہے پانی نال، بالکل نزدیک آیا پانی، ٹھیک ہے۔ بوٹنگ والا سسٹم بھی اتھا ہے۔ ماشاءاللہ چیک کرنے سو کتنا خوبصورت ویو ہے۔ بارش ہوئی ہے، تھوڑا موسم صاف ہو گیا۔ ادھر چھتا پر آئے آں، اتھے تکنے سو بوٹاں وغیرہ ریپیئر ہونیاں پیاں۔ اس سائیڈ پر مکمل اے جڑا ہال ہے، اے بوٹاں نا، بوٹاں وغیرہ جڑیاں سپیڈ بوٹاں وغیرہ مختلف قسم دیاں اتھے بوٹاں ن، جڑیاں اتھے ریپیئر وغیرہ ہونیاں، پھر اتھوں مڑ کے ڈیم نے اندر وزٹ وغیرہ کرانے۔ تے باقی اے چیک کرنے سو اس ٹاپ جگہ پر رکے آں۔ ہاں جی ویورز، منگلا واٹر ریزارٹ نا تساں کی وزٹ کرایا ہے، لیکن ٹھیک کر کے وزٹ تے ہوسی کہ جے تساں کی ڈرون شاٹ تھے دساں گے۔ تے باقی ماشاءاللہ بہت ہی خوبصورت جگہ ہے، خوبصورت لوکیشن پر اے بنایا گیا ہے بوٹنگ کلب۔ تے اس نے ہن ڈرون شاٹ لینے آں۔ اتھے ایک سوئمنگ پول ہے، اس نا بھی ڈرون شاٹ لینے آں۔ باقی بھی ارد گرد جڑے ریسٹورنٹ ہیں، ڈیم نا ویو تساں کی چیک کرانے آں۔ ہاں جی ویورز، وزٹ وغیرہ کیتا ہے، تے اس نے ڈرون شاٹ بھی دسے۔ ہن لگ گئی ہے بھوک۔ اساں کہیا چلو اتھے ریسٹورنٹ نا کھانا وغیرہ چیک کرنے آں، بریانی وغیرہ آرڈر کیتی ہے، کھاونی ہے تے کھانے آں، تے پھر مڑ کے ویڈیو نا اینڈ کرساں۔ باقی چیک کرنے سو خوبصورت جی لوکیشن پر اے منگلا واٹر ریزارٹ ہے۔ میں وزٹ کیتا تے کرایا بھی ہے تساں۔ تے ماشاءاللہ اے ریسٹورنٹ ہے، اتھوں کھانا منگایا، بھائی کھانا نکلیا ہن۔ تساں دساں کہ بوٹنگ نا سسٹم چیک کرانے، جیہڑے بوٹاں پر اگر وزٹ کرانے، کیونکہ عوام چلنی پئی ہے، اگر وزٹ کرانے تے تساں دسنا۔ بھائی ماشاءاللہ بریانی وغیرہ لگا رہے۔ کھانے کھانے تے پھر اس بعد پھر اے سامنے چیک کرنے سو بوٹنگ والا سسٹم ہے۔ جڑا اے اس سائیڈ پہ کھڑے اس نے، ہن واپس آنے پے کیونکہ ہوا تیز سی، لہراں وغیرہ نی وجہ توں مسئلہ بننا، اس واسطے اس کی اس سائیڈ پہ کنارے پہ کھڑے اس نے۔ اس نے ذریعے ہے کہ اتھوں بوٹاں پر بہال کے بندے اگے پچھے پھیرنے۔ تے باقی اے چیک کرو اس سائیڈ پر اس کنارے نال آنسن، بندے بہال کے پھر وزٹ کرانے کے نال پھر تساں چیک کرانے آں۔ ہن سی بوٹنگ کلب جڑا اس نا وزٹ کرانے آں کہ بوٹاں وغیرہ جڑیاں جتھوں جانیاں وزٹ کرانے۔ اس سائیڈ پر چیک کرنے سو سسٹم سارا نزدیک لائے نے۔ تے کیا پتہ جے بوٹاں چھوڑنے نے، کیونکہ ہوا وغیرہ چلنی پئی ہے، اس نی وجہ تو جڑا نا کوئی نہیں، جڑا نا بوٹاں وغیرہ نہیں چلنیاں، روکیاں نے۔ ویٹ کرنے پئے تکنے سو کیونکہ ڈیمے کتنے لہراں چلنیاں پیاں۔ بندے وغیرہ بوٹیں بیٹھے ہیں، جیسے چلنیاں تے پھر تساں کی اس نال وزٹ کرانے۔ ماشاءاللہ چیک کرنے سو۔ چلنے آں نیچے، بوٹ وچ بہنا نہیں، لیکن حالی تساں کی وزٹ کرانے آں اس جگہ پر۔ چیک کرنے سو اتھے کشمیر نا جھنڈا بھی لگیا ہے۔ باقی ایہدے کول لکھیا ہے کہ لائف جیکٹ کے بغیر کشتی بیٹھنا منع ہے، مطلب۔ باقی ہن کشتی چلن نی ہے، اس نا وزٹ کرنے آں تساں۔ اتھے جیہڑے ریٹ وغیرہ نے، او بھی لکھے کہ کتنے پیسے نے وزٹ نے۔ اس سائیڈ پر چیک کرنے سو۔ چیک کرنے سو مکمل لسٹ لگی ہے ریٹاں نی۔ ٹھیک ہے۔ باقی اس سائیڈ پر چیک کرنے سو بوٹاں وغیرہ۔ ہن اے کشتی وغیرہ نکلنی ہے اتھوں۔ مختلف قسم نیاں کشتیاں نے اتھے، سپیڈ بوٹاں بھی ہیں۔ تے پیراشوٹ نال جیہڑا بندہ جانا ہے، او سسٹم بھی ہے۔ چیک کرنے سو۔ چیک کرنے سو بوٹ جا رہی ہے ڈیم نا وزٹ کرنے واسطے۔ تقریباً 10 اک بندے بیٹھے ہوئے وچ۔ ہاں جی ویورز، امید کرنے اج نی ویڈیو تساں پسند آئی ہوسی۔ اساں منگلا واٹر ریزارٹ والی سائیڈ آئے ساں، جتھا بوٹنگ کلب ہے، اس نا وزٹ بھی کیتا ہے۔ جیہڑی مشرف صاحب نے دور نی سوسائٹی سی، اس نا بھی وزٹ کیتا ہے۔ اس ایریا نے ڈرون شاٹ بھی بنائے۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت جگہ ہے، فیملی واسطے خاص طور پر وزٹنگ والی بہت اچھی جگہ ہے۔ بہت ساری فیملیاں وغیرہ وزٹ کرن آئیاں بھی ہیں۔ بوٹنگ کلب ہے نیچے، تو تقریباً کافی تعداد وچ عوام اتھا آئی ہے وزٹ کرنے واسطے، بوٹ نا انجوائے کرنے واسطے۔ باقی ادھر منگلا ڈیم نا پانی فل ہے، اس وجہ تو زیادہ انجوائے والی جگہ بنتی ہے۔ باقی امید کرنے اج نی ویڈیو پسند آئی ہوسی۔ ویڈیو پسند آئی ہے، چینل کی لازمی سبسکرائب کرے، کمنٹ کرے ضرور دسے کہ کہڑا کہڑا بندہ اس جگہ آئے ہے تے وزٹ کرا گیا ہے۔ تے باقی ہن اساں اجازت دیو، نیکسٹ میں اس کو اچھی ویڈیو نال۔ اللہ سوہنے حوالے۔